السلام علیکم سنگت، جیویں کہ تہاکوں پتہ ہے میں تہاݙا بھرا کے جے اکبر۔ کیا ہی بات ہے۔ سب توں پہلے تاں ساݙے یوٹیوب چینل کوں سبسکرائب کر ݙیسو، تہاݙے کمال محبتاں ہوسن۔ اساں ہیں ٹائم ڳئے کھڑے ہیں فاضل پور دے علاقے اچ، ٻہوں ہی خوبصورت علاقہ ہے، ٻہوں ہی حسین علاقہ ہے۔ اور ساݙے نال ہیں ٹائم کھڑے تھے نعمان بھائی، اور ٻہوں ہی اچھے آدمی ہن، نائس آدمی ہن۔ اور ہیں ٹائم موبائل دے اندر گانا وی انمول سیال دا چلائی کھڑے ہن۔ تے تہاݙے نال اساں ملاقات کرنے ہیں نعمان بھائی دی۔ نعمان بھائی، کیا حال ہے؟ شکر الحمدللہ، تساں سݨاؤ بھائی، ٹھیک ہے؟ شکر الحمدللہ۔ نعمان بھائی، تہاکوں علاقہ کیویں لڳے؟ بھائی، ٻہوں اچھا علاقہ ہے، خوبصورت ہے، ماشاءاللہ، سوہݨا علاقہ ہے۔ واہ بھائی واہ۔ ݙیکھو سئیں، مینر وہندا پئے، ٻہوں ہی وی آئی پی سوہݨا مٹھا پاݨی ساݙے علاقے دا، دیرے علاقے دا، اور ٻہوں ہی سوہݨا علاقہ، اور موسم وی سوہݨا بݨیا کھڑے، سورج بالکل سر دے اُتے ہے۔ سݨے وے تے ایݙوں جوان ٻیٹھے ہن تے چھاں تلے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ٹھیک ہے، طبیعت سے ٹھیک ہے؟ کیا حال ہے؟ ٹھیک ہے؟ شکر الحمدللہ۔ خیر سلے، فٹ ہے وے؟ شکر الحمدللہ۔ چھاں کیویں ہے؟ تاں کڑاواں تاں نہیں لڳدا پیا؟ چس کیتی پئی ہے، ݙیکھاں۔ وݙی حیاتی۔ ایں علاقے کیویں رلے ودے وے؟ بس ایویں آئے ودے ہاسے شکار کرݨ ٻٹیریاں دا۔ ہاں۔ تیری زندگی دی فل ٹائم خیر ہووے، پنج چھی ٻٹیرے لڳے ہن، چھوہر ویچݨ ڳیا ودے۔ تے میں ہک بوتلاں شوتلاں گھدی آ، جوان اتھ کر ماحول اچ ہوون۔ ہلے امب تیار تاں کائنی، تساں کیویں رلے ودے؟ ٻٹیریں دے پچھوں آئے ودے آں یار وی۔ ٻیا ٹھیک ہے، فٹ ہے وے؟ الحمدللہ۔ خیر سلا ہے؟ ٹھیک۔ ٹھیک، ٹھیک۔ اے سئیں نازک بھرا ہن ساݙے۔ تہاکوں ہݨ وزٹ کرویندے ہیں۔ ہاں، کیا ہی بات ہے۔ اپݨے فضل بھرا، فضل بھرا کیا حال ہے؟ ٹھیک ہے وے، طبیعت سے ٹھیک ہے؟ فٹ ہے وے، خیر سلا ہے؟ واہ بھائی واہ، دن دن۔ اچھا، قاری صاحب کیا حال ہے؟ ٹھیک۔ فل ماحول اچ وے۔ ہاں، ݙیکھ ڳئے والا۔ گن شن کرے ودے، سپاہی صاحب والے تے نہیں وے؟ کائنا۔ ݙر تے نہیں وے ڳئے؟ کائنا، ݙرے کائنا۔ اچھا، اچھا۔ ٹھیک، ٹھیک۔ ٻیا ٹھیک ہے، ماشاءاللہ، فٹ وے، پگھرو پاݨی وے۔ کم کریں۔ اچھا، زندگی دی خیر ہووی۔ اور ماشاءاللہ، موسم کیویں اڄ دا؟ موسم وی آئی پی ہے۔ سوہݨا موسم ہے نا، سبحان اللہ۔ جی، جی۔ ٹھیک، ٹھیک۔ اعجاز بھائی، کیا حال ہے؟ طبیعت سے ٹھیک ہے؟ فٹ ہے وے؟ شکر ہے الحمدللہ۔ خیر سلا ہے؟ امبلی کھادے وے کائنا؟ کائنا؟ ٹھیک، ٹھیک، زندگی دی فل ٹائم خیر ہووے۔ باقی سنگت تہاکوں باغ دا وزٹ کرویندے ہیں۔ فل ماحول ہے اتھ کر، کیا ہی بات ہے۔ ݙیکھو، سوہݨے سوہݨے باغ دے ٻوٹے لڳے کھڑے ہن، امب بھی لڳے کھڑے ہن۔ اے ݙیکھو، چھوٹی چھوٹی امبلیاں لڳیاں کھڑے ہن۔ ایویں آکھو مہینے ݙیڈھ تک اے وݙے ہوسن۔ ہاں، ول سیزن ہوسی امبیں دا وی۔ باقی اے بھرا ٻہوں ہی شوقین ہے۔ او، کدا؟ Drive. Drive the, drive the. جی۔ باقی سنگت ساݙے یوٹیوب چینل کوں سبسکرائب کریسو، تہاݙا کمال محبتاں ہوسن۔ باقی لو you, ٹھیک۔